بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وبرنامج كيدني تحرها إنها كبر حسابت أونلاين جور كست يجوب كست تشوكته. برنامج كيدني واحد نقوى ونكتشف بوجهني. كم الله قصنا برس كيدني سيج بجميلنا. نحسي ده نهرا سكول فشاد سكول قيمة عندنا جنة سكول قيمة تي سكول فشاد الليل سكول هو كاس. أفتح بنك سوقاتي كل الليل أصي منفر بدل ما أدير كرنا هذا وقتيا. مركب واحد سمعنا سنين تحس كصوتي. هاي سؤالنا معلم كيدي لما تشوفوا إذا كسو صوتي ترى يور بس حيث ده إنه نمك ها واحد نوع هاي ديموفر استي أنا بقول بلا قصة نبرس كي نوع هاي ديموفر إبراهيم ديموفر واحد هم سمعتيش إنه ولا كون بحب قولي تطبيق كنت خيلاتهم إن بحب قولي آفرت تطبيقك إنه ولا واحد ترى غي باوركا iyoo rootiska kumba laga soo barista iyo bowl form qor sidee loo jibaara iyo magana sa kumba laga soo barista bowl form qorin yahay qaabkee loo jibaara qaabkee rootka laga saaro rootku laba mu noqon kara mugt rootku wuxuu noqon kara maxaan dhahday inuu noqdo hole number uu noqdo hole direct number uu noqdo ama inuu noqdo maxay chatchab inuu noqdo labada mid ma qon saaro haddii chatchab noqdo aad garan saaro waa rootis weyn محنا الفوم كنا قلنا وباور في عالية، متى يو خود يسوق خود سوق خود باور كتشتش بيها يو خود يسوق هول نمبر الله بده وين برا لنا إن شاء الله هدول نكتف كنا والله قص سارة ونو تسارة أنا أنت نكتف لو ما قرأ هد محنا لا أم بعض هاي سوتو سن بعض وقرا قص سارة سن مكت باور نكتف قص سارة and بلاد واحد رئيسي أنا باور في كم بلاد سن بس بولر فوم كم بلاد سن بس كم بكي بولر فوم كوريه بعد كيف لوتش بيرا من سويدينا وحنا سنضرب if this set I don't like tie r times cos theta plus i sin theta then set power n my like set power n وحنا like tie هالك ها واحد لو جبارة يا r n power كاسة لو سو جبارة يا وغلب ده نوح رانا يا cos هالك ها theta نوح لو قلنا فنا يوم power كا أو واحد لو رانا يا n times theta يا رانا plus i sin n plus sin كوتو ي n تجبارة and here kala duno an ilaahdo time is n theta an ilaahdo marka waxaan samaynaynaa r waxaan ku jibaaranaa powerka ko angle-kana waxaan ku dhufanaynaa powerka bis waa intaa bara dhabbadan soo daray fikirayna ila ay gooyada waxaan haysanaa set is equal to r times and magarana say cos theta plus i sin theta waxaan doonaynaa set square baan rabnaa soo daray fikireen inuu n ku dhacayo halka maxaan dhahnaa marka labadan inta baan laba jeer isku dhufayna waxaan oranaynaa r square set square waxa leegtahay r times cos theta plus i sin theta times r times cos theta plus i sin theta inta baan laba jeer isku dhufayna marka deynta qaacidada way ina waafaqdaa set power n when set power 2 waxay ino leegta labada r isku dhufta waxay ino soo baxay r square bay ino soo baxay oo labada jibaar tafsiir la kaad then kana ku garaacno waxaan leeyahay cos theta times cos theta wa cos square bay ino leegta cos theta times i sin theta wa plus cos theta i sin theta cos theta labadan baa ku dhacay i sin theta isna labada waxa ku dhaco waxaan leeyahay i sin theta times cos theta أنا يا وا كوس تيتا تايمز اي سين تيتا وانا يا اي سين تيتا تايمز اي سين تيتا اي يا اي سكولفتا و اي سكوير اي سكوير اي سكوير نمحي نكو غورد ماين سوبي نكوين دي نمحي نو صبحي مركا اي سكوير ماين سوبي نقوصا دي نو ماين سين سكوير مركا هكا نكو نوضو اي تايمز اي و اي سكوير نو ماين سوبي ماين سوبي نكو قصوين وحنا يا سين تايمز سين و سين سكوير inta aad markiin joogno gruubin baynu samayn insha allah halka markiin joogno anada waxaad ii eegtaan oo ay xasuusataa wareere wixii la odhan jiray double angle identity ga bunax inoo xasuusta maxaa lahaa double angle identity wuxuu inoo leekahay cos 2 theta inuu inoo leekaa
cos square theta minus sine square theta. أما هذه أي لايرا كوس أي هذه ألفا لايرا كوس أي هذه إن أكس لايرا وعاد هذه مقارنة سايل لايرا هذا هو إن سين تو تيتا نحن لك سين تو تيتا نحن لك تو كوس تيتا تايمز سين تيتا لا بد هل حسوسنا تكلم تري قوي نقصوا لنا ما لها عشر كي أو لا ثلاث بينو نقول يا حتى في الخامة كي نمر ينو أرض يو كوس سكوير هي سين سكوير واي سكوير نور لماذا لماذا حصل بحية مكة، وحصل بحية، وليبه مكة I نور بحية، صوما cos I sin theta. I ده هالكان صومر إنه دير هاي لهذا، و cos theta، و cos two cos theta I sin theta. إنتاسي أردي مياني نور لكن cos two theta. مكة آخر كواحد نص بحية. R square is equal to انت واحد نولكت cos 2 theta نولكت cos 2 theta بلاس كون ايضا هكا سومري هكا ايضا سومري لان مركا 2 cos theta sin theta يعني محي نولك sin 2 theta انت سين نولك sin 2 theta نولك مركا بس هو محي سير سكوير سير سكوير سير سكوير باور كواكا و 2 باور كيم حالا مش باري R انجل كيم حالا غرفان يا لابا انجل كيم حالا غرفان يا لابا هدى القاس 3 نقطو هكا نمحالا رونا يوم 3 هذا الغاز 4 نقطه هكذا 4 هكذا 4 هكذا 4 هذا الغاز 5 نقطه هكذا 5 هكذا 5 هكذا 5 ان شاء الله ادوت تشامي كرتي ان شاء الله انت سوف تصبح دوت كاس هو 4 مرضي باورز اوف كومبلغاس نمبرز باورز اوف كومبلغاس نمبرز ان واحد ما كان سو ديارنا ان شاء الله حسيده حسيده حكتا قاب كيفين اوغ شقينا تيروينكي يغو باور له يو بولر فورم سينو وشقينا بإن شاء الله قلنا حسيت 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 حسيت